سمع باتردني تتسلط ما مجمرتا زوري شخص الشي ناكلتي ناس شتايتنا شكري نمتي خمس سمع النبات رد إني لمنتاي إخي كوم أجيركي مثل يطاقمك كتقصلي عيدلي يكون مخنياتو مساخي حما أنصبقون حليفة أيه بدين بجيرا خعاء يفلت أكيد فلت إني خنا مسوخ تقصلس أي فقدلكي نا حما أساس لزخونة بزحات دك أنستو سلزرخس سامي لا بل إيه عليكس مالتو سلام كورات تخاتلتي ناي صلاليتو كمين يخوم أنا سلام يخز جاهر أملاخ مسكن كم أنا سلام لله هو دما سلام كتكون لي إيه ناي لباوي تمنيت أيو كورات تخاتلتي أم باركس كم تو ناي وترو متوعهم أي فليني بتقول رأيتها بتعمي إلى مسكين عمي اللي لالكي إيه نايلو ما أنت تحسنا مع فونت بتعمي زحزن مالتيو كمتي أم توزو سمعهم هو مالتيو أكركر كم زقنيو مالتي شم فلال كاوز قن الوارح نقل ملنا وطيران كم زبلوا لي لنا عليكس كمتو أو شاشال مديات رؤوم لهم كوينو جن بتعمي زحزن كعلم ما أنتي بسنكا لا حما أنا جرات تغيروا خام زلوا الأول فيديو لا براند حضر لي كل نجار تغيروا خام زلوا عليكس يو زر زلوا أو تعزبت مالتيو مجمريا از ነገር ጂ ክጅምርዎ ተለዉ ንሳያ ጠንካራ ጎበዝ ማለቴ ውሽጥ ኣና ይባዕላን የዋ ግን ውሽጣ ካን ውሽጥ ጠንካራ ኮይና ለፍቱ ሚድያ ተቃረብ ነይራን በይ ንሱ ምንም ጽቡቅ ገይራ ሓሳቡ ክገልጽ ይኽእል ብጣዕሚ እዩ ተረብሽ ነይሩ ማለት እዩ ዝሮኦ ናይ መፈጸምታ ከዓ ናይ ሎማዓንቲ ግዲድ ዝበለ ብጣዕሚ ተረብሹ ክስካብ ክዳኑ ምቕዳድ ክስካብ ምዕባድ ንሳጊን ምንም የመሰላይ ምንም ድብርቅ የመሰላይ ከጎርመኩም ማለት እዩ ትርእይዎ ኣለኹም ምንም እንደዚኣም ኣይረኣየተይ ከም ኣይላያንያ እና ብጣዕሚ ትዝሕዝነካ ማለት እዩ ዝኾነ ሰብ መኽበሪኡ ከም ዘይፈቲ ለኽብሮ ሰብ ኣይፈቲ ብቻ محدشي مالتيس محدش هم ظهرنا للو خع حدشة 6 عامات 7 عامات لعلي أنز جورا أفكاري عددي فعلا تلي أفكاري خمس خدف نشوف ما تتأكد كم زي كنا كما خرات له كم نشتن حفتو أنا ولد خيفولت أمية أحوات كيفولت أمية كلي إترف بق خم حفتي كم قال عادي كم جوروتي كم كل نجر إيز مخرج زول خنا كتسمعني تقينكي سمعني عند حرزة تسمعني جين منهم كجبر يا خلي جين سمعني له بتعمل لمن أيو الناس زي تربح عن السقع خان السو يربحيو يربحن زي يربحن أنا إيز فولت مسؤ هوت مكيرة زلخ أنا يطرحيه نمتاي دوب وريخات فور ديلا بتعمي بقطع لا ملصوت اللي يا للي زي كون دينيروا أيقوني اللي تخاتلتي جودي فيو مالتي بايزوي بتعمي بونت كم تطرقوا لهم مثل بتعمي اللي حزنك عليكس مالتيو كل جيزة خعابك دم عين ملء يلو بقى لخنا كميسي ندعي كما يمو بقى مالتي نازق العزيز أنا خجلت إيك ألكينا ما نبي تخكل ولا دراما يخنسي بقاس أي كألي بقى مالتك خلسي أي كألي ولا دراما ديو ولا تعيسو ديو اسو دحر لر أنا قاريو مالتي أفت هذه أنوري عندنا أين خنفرد نخلنا دحر لما تنجر ويتعرق أملاونا ورمديون قوتلو ويسام ديا هتكسر زراجين بدعم إيه لحزنك مالتي كاب ناي مجمرة فقرنيا خا أحدشتكا انتاي نوتو زي فلت كادي سراخيتكا اسو ماكينة سلازة حازة ويكا عن اسو منصر هادية سلازة هوا اسخعا عم مجمرة فقرنيا خوينو مقتلو مسيلي تعاينة هادية يباني رويكا تعاينة فقري قلت ألا نيرو زي اللي تخاتاتلتي قودي فويوس لتكاتاتلوهم مالتيو زرو زرقين بتعمي إلى حزنك داقق بتعمي تعيسويكم تريوا زلهم عمنقو خمز غرق أروو بتعمي تقطعو أزغني بديتات لك أنا نعاتهم حيزو يوم يمتس المهنياتو حيزو يوم متس لمتس تخينا اندحر زي عارقهم حيزو يوم متس اندحر زي سامعني ساخت سمعنا ما أي تخيلي نسوون كرد أني أي خيلي بايزوين أنا حيزو يوم كمتس أي كأدنيا كافحجي إلونا نيري مالتي يخون دا أمبر هيك أبس أي حيزوهم مسئلهم معنتي لو نورمال الملوس مسئلهم مالتي جين ألهم معنتي للي أبدع محيلا زلا نعود كيرات زلاد ما نسعيا أبزي معلو أبز خن حشش
ክጥቀም ወይ ከዓ ዝኾነ ጨና ክፈጥር ኣብ ብራንዳ ክሓድር ገይራቶ ዘላ ብሰንኪ ጓል ማለት እዩ። ፍቅሪ ዕውር እዩ ብእውነት ፍቅርስ ዕውር እዩ ዝበሃልስ ከም ናዚ ዝበለ እዩ ማለት እዩ። ብጣዕሚ እዩ ዘሕዝነካ ማለት እዩ። ግደፊ ኣይጠቕመክን ከብላ ተሎ ኣይምልከተካን ኣየእትየካን ኢላ ብጣዕሚ እዛ እናተማጎተት እያ ማለት እዩ። ኣዴክ ዝኩሉ ዓመት ምስ ኣነዩ ግን ናጓል ክብሪ ከም ዘይፈልጥ ጓል ከመይ ጌርካ ኣተሓሕዛ ክትሕዛ ከም ዘለካ እንታይ ዓይነት ፍቅሪ ከም ዘለካ ከም ዘይፈልጥ ማለት ከምኡ ጌራ እያ ናናሸወቶ ማለት እዩ። ብጣዕሚ ትልሕዝነካ ነገር ማለት እዩ። ምስኡ ክትኮን ተላ መጀመርያ ግን ብጣዕሚ እያ ትፈትዎ ነይራ። ብጣዕሚ ፅቡቅ ፍቅሪ ትገልፀሉ ነይራ። ሕዚ ተገምጢላ ልሳሚ ድሕሪ ምፍቃራ ወይ ከዓ ልሳሚ ድሕሪ ፍሬንድ ምግባራ ድማ ናይ ጓል ክብሪ ፈልጡ እዩ። ሳሚ ንስኻ ግን ናይ ጓል ክብሪ በፍፅም ኣይትፈልጥን ኢኻ ንምልከተካ ጉዳይ እውን ኣይኮነን እዩ ኣባየ ኢላ ክትምልሰሉ ተላ ድማ ኣሌክስ ብጣዕሚ ከምቲ ትሪእዎ ዘለኹም ኣብ ምስሊ ዓይኒ ሽጉርቲ መሲሉ ብጣዕሚ እዩ ዘሕዝነካ ማለት እዩ። ዝሮኦ ሲጀመር ኣነ 3 መዓልቲ ገይረ ኣለኹ ካብ ልሕዝነኒ ማለት እዩ። ብትክክል ዋና ኖርማል እዩ ብጣዕሚ እዩ ልሕዝነኒ ኣሌክስ ማለት እዩ። ስቁስ ክሊሎ ክብሪ ጓል ተነስተይቲ ይፈልጥ እዩ። እሱ ንዓይ እንታይ ከም ዝገበረለይ ወይ ከዓ ብከመይ ዓይነት ከም ዝከባከበኒ ትፈልጦ ተኣምር ኣይብልካን። ኣነስኺ ክትወድቂ ኣይደልየክን እንዳ ሕማቅ መንገዲ ክምራሐክ እዩ ስምዕኒ እስኺ ግን ከይትናስሐ ክብላ ተለ ድማ ለናስሕ ኣይብለይን እየ ኢላ እዛ ፅፍዒት ድማ እያ ሓደገተን ኣውዚላ ኣለኹ ክመክረኪ ማለት እዩ። ዝሮ ኣነ ለቢ መይኮንክን ካባኺ ግን ሕደግ እዛ ፅፍዒት ግን መይተዋፅአኪ ሓንቲ መዓልቲ ስጥም መለለት በትሪ ምስተገነኸ ማለት እዩ ቃጮ ክትብል ኢኺ ብሱሩ ኣነ ልዕልኻ ልበለኒ ኣነ ልዕልኻ ለነሰዩ ፈትዋ ኣነ ልዕልኻ ኩሉ ነገር ይፈልጥ እየ ልዕልኻ እየ ኣነ ስኻ ትሕተ ኢኻ ኣነ ግን ብደንብ ገይረ ለዋፀንን ለየዋፀንን ይፈልጥ እየ ኢላ ብጣዕሚ ናይ ሓሳብ ነፂጋቶን ታእሽሙ ጌራተን ከይዳ ብጣዕሚ ተቆጢዑ ዳግ ድማ ኣብ መንጎ ተሪፉ ማለት እዩ። እና ክቡራት ተኸታተልተይ ከውዚ መሓረና ብእውነት ካብ ናይ መጀመርያ ብዙሕ ነገር ዝሕለፍካዮ ማለት ፅቡቅ ክፈድያ ይኽእል መጀመርያ ናይ መጀመርያ ከተንከባኺብካ ክትሕዝ እኒአካ እቲ ዳሕረዋይታይ ከም ትኾን ስለ ዘይትፈልጦ ማለት እዩ። እና ሊሊ ከዓ ትዕሸይ ኣለኺ ክንዲ ኣሌክስ ፍቅሪ ዝለገሰልኪ ኣይነበረን። ተኸታተልቲ ድማ ብደንብ ጌርና ንፈልጥ ኢና ማለት እዩ። እና ዝሮ ዝሮ ተተመቻትኩም ሸር ሳብስክራይብ እናገበርኩም ምትባዕኹም ይፈለየኒ ስሰናይ ጥዑሙ ዘበለኩም ንዓኹም ባይ ባይ ፉቱቱቱ እየለብለኩም ኣብ ቀፃሊ ብካልእ ትሕዝቶ ክሻብ ንራኸብ ባይ